تیوگیں ملک ءَ گوستگیں روچ ءَ بوتگیں 6.8 ءِ ترندی زمین چنڈ ءَ تنیگت ءَ نو مردم بیران ءُ سدانی کچ ءَ ٹپی بوتگاں۔ پاکستان ءِ سئے صوبہ پنجاب، بلوچستان ءُ کے پی کے ءَ ہوار زرباری ایشیا ءِ بازیں ملکاں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ درست ءَ گیش سوات اثرمند بوتگ۔ بنجاہی سرکار ءَ صنعتی دیمروئی ءِ واستہ سی پیک ءِ دومی مرحلہ بندات کنگ ءِ فیصلہ کتگ۔ بنجاہی کابینہ ءَ چین ءَ گوں صنعتی کمک ءِ دیمروئی دئیگ ءِ واستہ قولبند ءِ منظوری داتگ۔ چرے منظوری ءَ پد پاکستان ءُ چین ءِ نیام ءَ 3 سالی صنعتی کمک قولبند بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ وانگجاہانی ہالیگیں پوسٹانی 3 ماہ ءِ تہا پر کنگ ءِ فرمان داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ جج جسٹس عبداللہ بلوچ ءُ جسٹس اقبال احمد کاسی ءِ ہواریں بینچ ءَ محکمہ ایجوکیشن ءِ بابت ءَ جم داتگیں درخواستانی سرا فیصلہ داتگ۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ءُ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ بیگواہیں مردمانی جیڑہ مزنیں جیڑہے، اے جیڑہ گیش ءُ گیوار کنگ بوگ ءَ نہ اِنت بلکیں گیش پیچیدہ کنگ بوگ ءَ اِنت۔ نیشنل پارٹی سیاست ءِ تہا بدلی ءِ سرا بھیسہ داریت۔ کلات ءِ دمگ گرانی ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا ٹریفک ویل ءَ ہشت مردم ٹپی۔ ہالانی ردا گرانی ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا مسافر وین ءُ ٹرک ءَ گوں یک ءُ دومی ءَ ڈیک وارتگ۔ چریشی سبب ءَ ویل پیش اتکگ ءُ وین ءَ سواریں ہشت مردم ٹپی بوتگ اَنت۔ لاہور ہائی کورٹ ءَ توشہ خانہ 1990 ءَ بگر داں 2001 ءِ ریکارڈانی پبلک کنگ ءِ فرمان۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس عاصم حفیظ ءَ توشہ خانہ ءِ ریکارڈ ءِ درگت ءَ اظہر صدیق منیر ءِ درخواست گوشداشتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ درستیں ریکارڈ پبلک کنگ بہ بیت، ہچ چیزے چیر دئیگ مہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ محمد خان بھٹی ءَ ہما گپ کتگ، لاہور ءِ بار ءَ ہرچ مردمے ایشی ءَ زانت۔ محمد خان بھٹی ءِ بیان ءِ بابت ءَ اگاں کسے پٹ ءُ پول بہ کنت گڑا اچ وت نوٹس ہم زورگ بیت۔ کسانیں صوبہ ہم ملک ءِ جتا جتائیں گچینکاری ءِ سرا ایراد است اِنت۔ ایف آئی اے ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ ضمانت منظوری چیلنج کتگ۔ ایف آئی اے ءَ عمران خان ءِ ضمانت ءِ منظوری ءِ درگت ءَ 28 فروری ءَ بینکنگ کورٹ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ تربت ءَ بلوچستان ءِ وانگجاہانی جیڑہانی گیش ءُ گیوار نہ کنگ ءُ چکاں اسکول ءَ داخل کنگ ءِ بابت ءَ روانک کشگ بوتگ۔ روانک نودربراں مزنیں کساسے ءَ بہر زرتگ ءُ اے درگت ءَ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ باسکاں گوشتگ کہ حاکم ءَ بلوچستان ءِ گواجن لٹ ءُ پل کتگ ءُ بلوچستان وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ زبہر کتگ۔ کلات ءَ رمضان المبارک ءِ نزیک بوگ ءَ گوں وردنی چیزانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوان اِنت۔ گوستگیں روچ ءَ پرائس کنٹرول کمیٹی ءَ کساب کڈن کتگ اَنت کہ گوشت ءِ نیادانی نیاد چدو گیش کنگ مہ باں، بلے ایشی ءَ ابید ہمک روچ پس ءُ گوک، ککڑ ءِ گوشت ءَ مزنیں کساسے ءَ گیشی بوگ ءَ اِنت۔ نصیر آباد ءَ فیض آڈیو ٹور، ڈیرہ مراد جمالی ءُ بیدار ٹول پلازہ داں دگانی جوڑ کنگ ءِ کار بندات کنگ بوتگ، بلے بیدار ٹول پلازہ ءِ دگ جوڑ کنگ ءِ کار داں گوٹھ میر گل موسیانی ٹول پلازہ ءَ گوستگیں 4 ماہ ءَ اوشت ءِ آماچ اِنت۔ چریشی سبب ءَ دمگ ءِ مردماں جنجال پیش آیگ ءَ اِنت۔ جعفر آباد ءَ جماعت اسلامی یوتھ ءِ چیردستی ءَ مولانا ہدایت الرحمان ءِ رہائی ءِ واستہ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ دگ ءِ سرا ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوک ءَ بلوچستان سرکار ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ اوستہ محمد سپلائی اسکیم فیز 2 ءِ گوستگیں 3 ماہ گوزگ ءَ پد پی ایچ ای انتظامیہ پائپ لائن ءِ نوککاری ءِ کنائینگ ءَ بے سوب بوتگ۔ چریشی سبب ءَ لکھانی حساب ءَ مردم پہ پٹ ءِ آپ ءَ تلوسگ ءَ اَنت۔ اوستہ محمد ءِ بازیں دمگاں انگت ءَ آپ ءِ تنگی اِنت۔ حیدرآباد ءَ موسم ءِ بدل بوگ ءَ گوں مہلوک ءَ وتی ورگ ءُ چرگ ءِ داب بدل کتگ۔ حیدرآباد ءَ موسم ءِ گرم بوگ ءِ ہمراہی ءَ شربت ءُ ایدگہ چیزانی کارمرز گیش بوتگ۔ شہر ءِ جتائیں دمگاں سارتیں شربتانی اسٹال جنگ بوتگ اَنت۔ پنگریو ءِ دمگ صدیق گاؤ سیف ءِ اسکول ءِ سرا تیرگواری ءَ شش استاد ءُ یک نودربرے ٹپی بوتگ۔ ٹپی پنگریو اسپتال ءَ طبی کمک دیگ ءَ پد بدین ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ۔ گڑھی خیرو ءِ سرکاری گدام ءَ مزنیں کساسے ءَ گندیم بیگواہ، گندیم بازیں گونی خراب بوتگ اَنت۔ محکمہ وراک ءَ وتی نااہلی ءِ چیر دئیگ ءِ واستہ موقف دئیگ ءَ مکن کتگ۔ گندیم ءِ بیگواہ بوگ ءَ پد آرت ءِ تنگی ودی بوتگ۔